أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجعل السكاكي قبحه هل رجل عرف لذلك، ويلزمه ألا يقبح هل زيد غرف. وعلل غيره قبحهما بأن هل بمعنى قد في الأصل، وترك الهمزة قبلها لكثرة وقوعها في الاستفهام. قىلدى ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھ، ھەل رەجۇلۇن ئۇرىپەنىڭكى سەتلىكىنى ئاشۇنىڭكى جەھىتىدىنچۇ قىلدى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىنشا دېگەن بابنىڭكى ئۆزىگە كەلگەنتۇق. مانا بۇ ئىنشانىڭكى ھەرپلىرى بىر قانچە نېمە بولىدۇ؟ بىر قانچە قىسىم بولىدۇ دەپ، يۇقىرىدا بىز ھەمزە بىلەن، يەنى ئە بىلەن ھەلنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەمدى يۇقىرىدا دېدۇقكى، ھەمزە دېگەن ئىستىپھامنىڭكى ھەرپى بولغان ھەمزە بۇ ئام بولۇپ، ھەم تەسەۋۋۇر، ھەم تەستىق ئۈچۈن كېلىدۇ. يەنى تەسەۋۋۇر، تەستىق دېگەن، مانا يۇقىرىقى دەرسنىڭ ئۆزىدە بىلدۇق. يەنى تەسەۋۋۇر، تەستىق دېگەن، يەنى نېمە دېگەن گەپكەن؟ يەنى بىر ئادەم بىر نەرسە سورىغان بولسا، شۇ نەرسىنىڭكى تەستىقىدا سورىدى دېگەن گەپ. يەنى ئۇ نەرسىنىڭ ئۆزى مۇبتىدا، خەبەرنىڭ ئۆزى مۇبتىدانىڭ چۈشۈپ بولغان نىسبەتتىن سورىدى. مەسىلەن، نىسبەتتىن سورىدى. ھەل قامە زەيدۇن. زەيد ئۆرە تۇردىمۇ دېگەندىن، بۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھېچقانداق ۋاقىتتا زەيدتىن ياكى قىيامدىن بۇنى تەسەۋۋۇر قىلماي، يەنى قىيام دېگەن گەپ زەيدكە چۈشەمدۇ، چۈشمەمدۇ، ئۇنىڭ قەتئىينەزەر، ئۇنىڭكى ئوتتۇرىسىدا بولغان شۇ زەيدنىڭكى ئۈستىدە قىيام دېگەن بىر نىسبەت بار. شۇ نەرسە بولدىمۇ، زەيدنىڭ ئۈستىدە بولمىدىمۇ؟ بۇنىڭكى راست ئىكەنلىكىنى سورايمەن دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ نېمە دەيمىز ئاندىن كېيىن ئۇنىڭ جاۋابىدا؟ يەنى قامە ياكى لا دەپچۇ جاۋاب بېرىدىغان گەپ. ئەمدى بۇ نېمە بولدى ئۇ؟ مانا بۇ تەستىق بولدى. تەسەۋۋۇر دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ تەسەۋۋۇر ئۇ يەردە مانا ئا نەرسىنىڭكى ئۆزىنى، مۇسنەد، مۇسنەد ئىلەينىڭ ئۆزىنى بۇ ئادەم ئويلايدۇ كاللىسىدا. لېكىن ئا خەبەرنى مۇبتىداغا مەن يۈكلەيمەن، يۈكلىسەك بولامدۇ، بولمامدۇ، ئۇنى قەتئىينەزەر. ئۇنى ئويلاپ كاللىمىدا خىيالنى ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن ئۇ چاغدا بوپتۇ. مەسىلەن، ئەزەيدۇ قامە، ئەزەيدۇ قائىمۇن. ئايا زەيد ئۆرە تۇرغۇچىمۇ دېگەننىڭ ئۆزىدىن، زەيدنىڭكى ئۆرە تۇرۇش دېگەن گەپنى نىسبەتتىن سورىمايدۇ. بۇ يەردە قائىم سورىدىمۇ ياكى، يەنى ئايا دېدۇق. ئايا دېدى. ئەدىبسۇ فىل ئىنا ئەم ئەسەلۇن. ئايا قاچىدىكى سېرىق ياغمۇ ياكى ھەسەلمۇ دېگەندىكىن، زادى سېرىق قاچىنىڭ ئىچىدە بىر نەرسە بار ئىكەنلىكىنى ئۇقتى. شۇنداقمۇ؟ ئۇقتى. ئۇ تەستىق بولدى، زادى بىر نەرسە باركەن دەپ. ئەمدى بۇ بار نەرسىنىڭ ئۆزى يا ياغمىدۇ ياكى ھەسەلمىدۇ دېگەندىكىن، كاللىسىدا بۇ نەرسىگە مۇبھەم بولۇپ قالدى. بۇنىڭدىن كېيىن نېمە دەيدۇ ئۇ ئادەم جاۋاب بېرىپ؟ بەل نېمە دەيدىغان گەپ؟ دىپسۇن ياكى ئەسەلۇن دەيدىغان گەپ. ئۇ چاغدا نېمە بولدى؟ تەسەۋۋۇرنى شۇ سورىغان بولدى دېدۇق. دېگەندىكىن ئەسلى بۇ ئىككىسىنىڭكى قائىدىسى شۇ. ئۇنداق بولغاندىكىن ھەل دېگەن پەقەت تەستىق ئۈچۈن دېدۇق. ھەمزىنىچۇ ھەم تەستىق، ھەم تەسەۋۋۇرچۇ ئۈچۈن ئىشلىتىلىدۇ دېدۇق. ئىشلىتىلىدۇ دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن ھەلنىڭكى قېشىدا كېلىدىغان نەرسىنىڭ كۆپىنچىسى پېئىل كېلىدۇ دېدۇق. شۇنداقمۇ ئەمدى ھەل قامە زەيدۇن دېگەندەك. چۈنكى قامىنىڭ ئىچىدە نېمە بار؟ نىسبەت بار. ئۇنداق بولغاندا بۇنى سورايدىغان گەپ. ھەمزىنىڭ نېمىسى ئۇ كەڭرى دېدۇق. دېگەندىكىن ئەگەر ئۇنداق بولماي، پېئىلنىڭكى بېشىدا، مەسىلەن، نېمە بولۇپ قاپتۇ؟ ھەل زەيدۇ قامە ئەم ئەمرۇن. مەسىلەن، ھەلدىن كېيىن زەيد كېلىپ قاپتۇ. قامە دەپ پېئىل كەلمەي ياكى ئەم دېگەن بۇ شەكنى بىلدۈرىدىغان بىر، شەكنى بىلدۈرىدىغان بىر تەلەپپۇز ئىشلىتىش ئارقىلىق ھەلنى ئىشلىتىپ قاپتۇق. ئىشلىتىپ قالساق، بۇ نېمە دېدى ئۇنى؟ سەت دېدى. چۈنكى نېمىشقا؟ ھەلنىڭكى ئۆزى تەستىقنى سورىغاندىكىن، ئايەردە بۇ ئىشلەتكەن نەرسىنىڭ ئۆزى تەستىقنى سورىغاندىكىن، بۇ ئادەم ئاپىرىپلا ئاندىن كېيىن تەسەۋۋۇرنى سورايدىغان بولۇپ قالدى. تەسەۋۋۇر قىلىپ قالغاندىن كېيىن ئۆز جايىدىچۇ بولمىدى. بولمىغاندىن كېيىن بولدى، سەتچۇ بولدى دېدۇق. دېگەندىكىن بۇ مۇسەننىپ رەھمەتۇللانىڭ كۆز قارىشى. بۇ نېمە ئۇ؟ بۇ ئادەمنىڭ كۆز قارىشى. شۇنىڭ بىلەن ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھ ھەل رەجۇلۇن ئۇرىپەنىڭكى سەتلىكىنى. يەنى ئىمام سەككاكى ھەل ئۇرىپە رەجۇلۇن، نېمە؟ ھەل رەجۇلۇن ئۇرىپە دېگەن گەپ سەت دېدى، دېدى. بۇ سەت، بۇ ئەرەب بالاغەت ئىلمىدا بۇ گەپنى دېيىشى دېدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ھەل رەجۇلۇن ئۇرىپە دېگەن گەپ، ئايا ئەر كىشى تونۇلدىمۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە رەجۇلۇن دېگەن نەكىرە ئىسىم بولدى. نەكىرە ئىسىم بولغاندىكىن بۇنىڭكى بېشىغا ئەت چىقىشنىڭكى ئۆزى نېمە؟ تەخسىس. تەخسىس بولغاندىكىن، يۇقىرىدا ئۆتۈپ كەتتى، بېشىدا. ئۆتۈپ كەتكەندىكىن، ئاشۇ تەخسىس بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ يا ئەر كىشىنى تونۇلدىمۇ دېگەندىكىن، نېمە دېگەن گەپ بولدى بۇ؟ يەنى ئەر كىشىنىڭكى تونۇپ بولۇشنىڭكى ئۆزى تەستىق بولدى دېگەن گەپ. تەخسىس بولغاندىكىن، تەخسىس ئالدى بولىدۇ. ما بىر نەرسىنى ئۆزى رەسمىي ئىشىنىپ بولۇپ، ئاندىن كېيىن ئۇنى تەخسىس قىلىدىغان گەپ. تەستىق بولۇپ بولغان گەپ. تەستىق بولۇپ بولغاندىن كېيىن ئاندىن خاسلىققا ئايلاندۇردى. خاسلىققا ئايلاندۇرغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ تەستىق، مەسىلەن، تەستىق بولۇپ قالدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە رەجۇلۇننىڭكى ئۆزى ئۇرۇپەنىڭ بېشىغا ئەت چىقىپ بولۇشىنىڭ ئۆزى بۇ تەستىق ئۈچۈن بولماي، نېمە ئۈچۈن بولۇپ قالدى ئۇ چاغدا؟ ئەسلى ھەل ئۇرۇپە رەجۇلۇن دېسە بولاتتى. ئۇ ھەل نېمىگە يېقىن كەلدى؟ پېئىلغىچۇ يېقىن كېلىشى كېرەك، تەستىق بولغاندىن كېيىن. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ نېمىسىنىڭكى سەتلىكى مانا مۇشۇ سەۋەبتىن بولدى. لىزالىك. مانا ئاش جەھىتىدىن بۇ ھەل رەجۇلۇن ئۇرۇپە دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئاش نېمىدىن سەت قىلدۇق، ئۇنىڭ ئۆزىدە تەقدىم، تەقدىم دېگەن، مانا ئۇ تەستىقنى پايدا بېرىدۇ دېدۇق. تەستىقنى ھەسىمنى بېرىپ پېئىلنىڭ ئۆزى بىلەن دېدۇق. ئۇنداق بولغاندا رەجۇلۇننىڭ بېشىغا ئەت چىقىشىمىزنىڭ ئۆزى، ئەمما سەت، سەت بولۇشى شۇ ئىلگىرى قىلىپ قويدۇق. شۇ سەت سەۋەبتىن بولدى ئۇ. ئۇرۇپەنىڭ بېشىغا، پېئىلنىڭ بېشىغا چىقىپ قالدى. شۇ سەۋەبتىن بۇ نېمە ئۇ سەت نەھۋىي ئۆلىما نېمىنىڭ، بالاغەت ئۆلىمانىڭ نەزىرىدە دېدى. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ مۇسەننىپ. ئۇنداق بولغان بولسا، ھەل رەجۇلۇن ئۇرۇپەنىڭكى ئۆزىنى سەت دېگەن بولسا، لازىم كېلىپ قالىدۇ ئىمام ساككاكىغا شۇ سەت بولمىغاي، ھەل زەيدۇن ئۇرۇپە دېگەن گەپنىڭ ئۆزى سەت بولماسلىقى كېرەك. رەجۇلۇننىڭ ئۆزى تەخسىس قىلىپ، ئەسلى كېيىن كەلگەن نەرسە، بۇنى ئىلگىرى كەلتۈردۇق، ئىلگىرى كەلدىكى بۇ مۇشۇ يەردە كېلىپ قالدى، بۇ سەتلىك دېگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن زەيدۇن ئۇرۇپەنى ھېچقانداق تەخسىس. بۇ يەردە ئەسلى نېمىتى؟ ھەل ئۇرۇپە زەيدۇن، بۇ كېيىن، زەيدۇننىڭ ئۆزى ئۇرۇپەدىن كېيىنتى. بۇنى تەخسىس قىلىش ئۈچۈن ئۇرۇپەنىڭ بېشىغا ئاچچىقلىق دېيىلمەيدۇ. ھېچقانداق يەردە ئىمام ساككا باشقا ئادەممۇ دېمەيدۇ. بۇ يەردە پەقەت ئىسىم نەكىر ئاشۇنداق كەلگەن ۋاقتىدا، يەردىكى، باشتا ئىمام ساككاكى شۇنداق دېگەن. ئۇ چاغىمىزدا ۋە ئەسەرۇ نەجۋا لەزى نېمە، ۋە ئەسەرۇ نەجۋا دېگەن بابنى قىلىمىز. بۇنى نېمە دېدى؟ تەخسىس قىلىشىمىز نەكىر ئىسىم كەلگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئەسلى كېيىنتى، كېيىن بولۇپ تۆپىگە ئەت چىقىمىز، ئەت چىققان ۋاقىتتا تەخسىس بولىدۇ دېگەن نەكىر ئىسىم بولسا. ئەمما مەرىپ ئىسىم بولسا بولمايدۇ دېگەن. ئەمما ما يەردە ئىمام ساككاكى ئانىڭ ئۆزىنى ھەل رەجۇلۇن ئۇرۇپە دېگەن گەپنىڭ سەتنىڭ ئۆزى ئىلگىرى بولۇپ قالدى. ئىلگىرى بولۇپ قالغانلىق جەھەتتە شۇ سەت بولۇپ قالدى دېگەندىكىن، ئۇنداق بولغان بولسا نەكىر بولۇپ قالغانلىق سەۋەبىدىن، ئۇنداق بولسا بۇ گەپكە ئاساسەن نېمە كېلىدۇ؟ ھەل زەيدۇن ئۇرۇپە. مەسىلەن، ھەل زەيدۇن ئۇرۇپە سەت بولماسلىقى كېرەك. ئانى نەكىر بولۇپ قالدى، شۇڭا سەت بولدى، ئىلگىرىگە ئەت چىقتۇق دېدى. ئۇنداق بولغاندىكىن زەيدۇن نەكىر بولمىدى. زەيدۇن نەكىر بولمىغاندىكىن، زەيدۇن نەكىر بولمىغاندىكىن، ئۇ چاغنىڭ تەخسىسى يوق. تەخسىسى بولغاندىكىن، بۇ نېمە سەت ئەمەس. بەزى بۇلغا ئۆلىمانىڭ ئۆزى نېمە دەيدۇ بۇنى؟ نېمە دەيدۇ بۇنى؟ مانا ئوبدان دەيدۇ. بالاغەتلىك گەپ قىلدى دەيدۇ دېيىش لازىم ئىكەن. لېكىن نېمە دەيدۇ كۆپىنچە ئۆلىمالىرىمىز؟ ھەل زەيدۇن ئۇرۇپەنىڭ ئۆزى سەت دەيدۇ. قانداقكى يۇقىرىدا ئاشۇ، مانا ئاشۇ يۇقىرى دېگەندەك، مانا ھەل زەيدۇ قامە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولدى؟ سەت بولدى. چۈنكى ھەل دېگەن نېمە ئۈچۈن؟ تەستىق ئۈچۈن بولدى. تەستىق ئۈچۈن بولغاندىكىن پېئىلنىڭكى يېقىغا كېلىش، پېئىلنىڭ ئاخىرىدا كېلىشىچۇ، مانا پېئىلنىڭكى نېمىسى كېلىش كېرەكتى؟ مانا ئاش ھەرپىنىڭ كېيىن پېئىل كېلىش كېرەكتى دېگەن گەپ بارتى. گەپ بولغاندىكىن ئۇ چاغدا ھەل زەيدۇن ئۇرۇپە نېمە بولمىدى بۇ؟ مانا پېئىلدىن كېيىن كەلمىدى. ھەل دېگەن مانا بۇ ھېلىقى، ھەلنىڭكى كەينىدە پېئىل كەلمىدى. ئىسىم كېلىپ قالدى. ئىسىم كېلىپ قالغاندىن كېيىن بۇ سەت دېدى. سەت دېگەندىن كېيىن بۇ پۈتۈن ئۆلىمانىڭ ئاشتا دېگەندىن كېيىن ئىمام ساككاكىنىڭ ما دېبىگە كەلگەن گېپىگە ئاساسەن سەت بولماسلىقى كېرەك. نېمە بولماسلىقى كېرەك؟ سەتچۇ بولماسلىقىچۇ كېرەك دەيدۇ. ئەمدى، خوش، ئەمدى بۇنى ھەل رەجۇلۇن ئۇرۇپە، شۇنىڭدەك ھەل زەيدۇن ئۇرۇپەنىڭ ھەممىسى نېمە دەيمىز؟ مانا ئىمام ساككاكىنى باشقا ئالىملار ھەممىسى سەت دەيدۇ. سەت دېسە ئەمدى مانا دەيدۇ. ئىللەت كەلتۈردى، يەنى دەلىل كەلتۈردى. ئىمام ساككاكى رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى باشقا ئالىملارنىڭ ئۆزى شۇ ئىككى مىسالنىڭكى سەتلىكىنى. قاۋۇ، ھەل رەجۇلۇن ئۇرۇپە، ھەل زەيدۇن ئۇرۇپە دېگەن گەپ سەت دېدى. سەت دېگەننى نېمە دېدى؟ ما مۇسەننىپ، نېمە كەلمىدى؟ مۇسەننىپ ھەلدىن كېيىن پېئىل كەلمىدى. چۈنكى پېئىلنىڭ ئۆزى تەستىق بولۇشى كېرەكتى. بۇ ئەسلى كېلىشى كېرەك. ئەگەر بۇنداق كەلمىسە سەت بولىدۇ دېدى. ئەمما ما ئىمام ساككاكىدىن باشقا بولغان باشقا ئالىملارنىڭ ئۆزى ھەل ئۇرۇپە رەجۇلۇن، ھەل زەيدۇن ئۇرۇپە دېگەن گەپنىڭ سەت بولۇشى، بۇ نېمە ئۈچۈن؟ بۇ بىزگە دەلىل ئەمەس، باشقا دەلىل كەلتۈردى. قانداق؟ شۇنىڭ بىلەنكى جەزمەن ھەل دېگەن ئەسلىدە قەد مەنىسى دېدى. ئەسلى ۋازى قويغان ۋاقتىمىزدا ھەل جەزمەن دېگەن مەنىنى بىلدۈرتتى. بىلدۈرگەندىكىن ئەمىسە ئۇ چاغىمىزدا نېمە ئۈچۈن ھەل رەجۇلۇن ئۇرىپە، ھەل زەيدۇن ئۇرىپە دەيمىز دېسە، كەلىمىسى ھەمزە دېسە، تەرك ئېتىلدى ھەمزىنى. ھەلنىڭكى بېشىدىكى ئەھەل ئۇرىپە رەجۇلۇن، ئەھەل ئۇرىپە زەيدۇن، نېمە؟ ئەھەل زەيدۇن ئۇرىپە، ھەل رەجۇلۇن ئۇرىپە دېگەن گەپنىڭكى مانا بېشىدىكى ھەلنى نېمە قىلدى؟ تەرك ئېتىلدى. نېمىشقا؟ شۇ ھەمزىنىڭكى كېلىشى ناھايىتى جىق بولغانلىقى جەھەتتىن. نېمە ئەرەب تىلى ناھايىتى جىق كېلىدۇ. جىق كەلگەندىكىن، ھەل، ھەل دەپ جىق كېلىۋەرگەندىكىن، ئۇنىڭ بېشىدىغا يەنە بىر گەپنى دېيىشنىڭ ئۆزى ئېغىر. قانچىكى گەپنىڭ ئۆزى بىر تىل جىق ئىشلەتكەن بولسا، بۇ جىق ئىشلىتىش ئۇ تىلنىڭكى ئۆزىدە يەڭگىللىكنى تەلەپ قىلىدۇ. يەڭگىللىكنى تەلەپ قىلغاندىكىن بىر گەپنىڭ ئۇششۇپ قالسا، ئۇ ئېغىر كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەرەبلەرنىڭ ئۆزى ئەسلىدە ھەل دېگەن ئاشۇ ھەلنىڭ بېشىدىكى ھەمزىنى مۇشۇ سەۋەبتىن چۈشۈرۈۋاتقان دېدى. چۈشۈرۈۋاتقاندىكىن بۇ ئىستىپھامدىن كېلىش نېمە ئۇ؟ ناھايىتى جىقچۇ دېدى. ئەمدى جىق دېگەندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھەل دېگەن قەد مەنىسى بولغاندىكىن قەد نېمە؟ جەزمەن. بۇ پېئىلغىچۇ كىرىدۇ. شۇڭا بىز نەھۋىنى ئوقۇغان ۋاقتىمىزدا پېئىلنىڭكى ئالامەتلىرىنىڭ قاتارىدىن بىرسى نېمە كىرىش؟ سىن، سەۋپە، قەدنىڭ كىرىشى دېدۇق. قەدنىڭكى كىرىشى دېگەندىكىن قەد دېگەن پەقەت پېئىلغا كىرىدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن ھەلنىڭكى مەنىسى نېمە ئىكەن؟ قەد مەنىسى ئىكەن. قەد نېمە ئىكەن؟ پېئىلغا كىرىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغدا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنە دېمەكچى بولغىنى، ئاۋۇ ھەل رەجۇلۇن ئۇرىپە، ھەل زەيدۇن ئۇرىپە دېگەن گەپنىڭ ئۆزى، چۈنكى ھەلنىڭ ئۆزى قانداقكى قەدنىڭكى ئۆزىنىڭ مەنىسى بولغاندىكىن، قەد پېئىلغا كىردى، ئايەت ئىككىسىنىڭ سەت بولۇشى ئىسىمغا كىرىپ قالدى. نېمە دەپ؟ ھەل رەجۇلۇن ئۇرىپە، ھەل زەيدۇن ئۇرىپە دەپ. ئەسلىدە ئۇرىپە بېشىدا كەلسە، زەيدنىڭ بېشىدىن ئۇرىپە كەلسە توغرا بولاتتى. ئۇنداقچۇ كەلمىدى. كەلمىگەندە نېمە بولدى؟ ئۇ سەتچۇ بولۇپ قالدى. مۇشۇ سەۋەبتىن سەت دەيمىز بۇنى دەيدۇ. ۋە بۇ قەد خاس قىلىدۇ، بۇ قەد مۇزارىنى ئىستىقبالغا خاس قىلىدۇ. ئەمدى مۇزارىنىڭكى ئۆزىنىڭكى ئىككى خىل مەنىسى بار. مۇزارى دېگەن ۋاقتىمىزدا نەھۋىي ۋە كىتابلارىمىزدا ئىككى خىل مەنى دېيىلىدۇ. بىرسى شۇ مۇزارى لەپزىنىڭ ئىچىدە ئىستىقبال مەنى. ئىستىقبال دېگەن نېمە؟ مۇتەكەللىم گەپ قىلغاندىن كېيىنكى قىلىدىغان ئىش. بۇنىمۇ قىلىدۇ. يەنە بىر مەنى، ئۇ مۇزارىنىڭكى يەنە بىر مەنىسى بار، قىلىۋاتىدۇ. نېمە ئۇ؟ ئاشۇ ئەرەبچە تىلدا بىزنىڭكى تىلىمىزنىڭكى ھەممىسىنىڭكى سىيغىسى بار. ئەرەب تىلىنىڭكى ئىستىقبال ۋە نېمە، ھال مەنىسىنى بىلدۈرىدىغان ھەر ئىككىلىسىنىڭكى سىيغىسى بىر. نېمە؟ مۇزارى سىيغىدا كېلىدۇ. مەسىلەن، نېمە؟ يەقرەئۇ، ئوقۇيدۇ. يەنە دەپ، نېمە دەپ كېلىدۇ؟ ئوقۇۋاتىدۇ دەپچۇ كېلىدۇ. ئوقۇۋاتىدۇ دەپ، يەنى ئوقۇۋاتىدۇ دېگەن گەپ، ھازىر ئوقۇۋاتىدۇ دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ مۇزارىنىڭ ئۆزىنى ئىستىقبالدىن مازى نېمىگە، مانا ھالغا، ھالدىن ئىستىقبالغا ئايلاندۇرىدىغان قەد بار. قەد نېمىگە ئايلاندۇرىدۇ؟ مۇزارى كەلسە ئىستىقبالغا ئايلاندۇرىدىكەن. ھە، ھال مەنىسىدە ئەمەسكەن. كەلگۈسى بىلىدىغان نېمە ئىكەن ئۇ؟ مەنىدىكەن دەپ نېمە قىلىدۇ؟ خاسلاشتۇرۇۋالىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ گەپكە ئاساسەن دۇرۇس بولمايدۇ. نېمە دەپ؟ ھەل تەزرىبۇ زەيدەن ۋە ھۇۋە ئەخۇكە دېيىش دۇرۇس ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ نەھۋىدە دۇرۇس. نەھۋى قائىدە. لېكىن بالاغەتنىڭكى ئىلمىدا بۇ دۇرۇس ئەمەس. نېمە دېگەن گەپ بۇ؟ ئايا ئۇرامسەن زەيدنى؟ ۋاھالۇكى ئۇ زەيد نېمىدۇر؟ سېنىڭ قېرىندىشىڭدۇر. سېنىڭكى قېرىندىشىڭ بولغان ھالەتتە زەيدنى ئۇرۇۋاتامسەن دېگەن گەپ. ھازىر ئۇرۇۋاتامسەن دېگەن گەپ. چۈنكى ۋاۋ دېگەن، ۋاۋ دېگەن ھالىيە، ھۇۋە ئەخۇكەن ئۇ جۈملە ھال، ئانىغا ۋادىن باغلىدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى زىل ھال قاۋۇ زەيدەن ئۆزىچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن زەيدەننى ئاۋۇ تەزرىبۇ دېگەن گەپ، يەنى ئۇرامسەن دېگەن ئىستىقبال بىلدۈرسىمۇ، لېكىن ما ھالنىڭكى سەۋەبىدىن ھال مەنىنى بىلدۈرۈپ قالىدۇ. نېمە دېگەن گەپ؟ يەنى سېنىڭكى، زەيد سېنىڭ قېرىندىشىڭ تۇرسا ھازىر، يەنى ھازىر ئۇرۇۋاتامسەن دېگەن گەپ بولىدۇ. ئۇرۇۋاتامسەن دېگەن گەپ بولغاندىكىن، شۇڭا بۇ يەردە ھەلنىڭكى مايا كىرىشىنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس. ما گەپنى ئىبارەت. چۈنكى نېمە ئۈچۈن؟ ھەل دېگەننى نېمە دېمەن؟ قەد مەنىدە. قەد نېمە ئۈچۈن كېلىدۇ؟ مانا مۇزارىنىڭكى ئۆزىنى ئىستىقبالغا ئايلاندۇرۇش ئۈچۈن كېلىدۇ. بۇنىڭكى مەنىسى كەلگەندىن كېيىن ھەلنىڭ ئۆزى، يەنى بۇ نېمە بولمىدى؟ ئۆز جايىدا قويۇلغان بولمىدى، شۇڭا سەت بولدى. قانداقكى دۇرۇس بولىدۇ؟ ئەتەزرىبۇ زەيدەن ۋە ئەخۇكە. مانا، يا ئۇرامسەن زەيدنى ۋە ئۇنىڭ سېنىڭ بۇرادىرىڭدۇر دېسە، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمىشقا؟ چۈنكى ھەل، نېمە، ھەمزە دېگەن ھەم تەسەۋۋۇر، ھەم نېمە، بۇ ھېلىقى، ھەم تەسەۋۋۇر، ھەم تەستىق ئۈچۈن كېلىدۇ. بۇ تەستىق ئۈچۈن كەلگەندىن كېيىن، ئەنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە پېئىلغا خاس بولغان بىر ھەرپنىڭكى ئورنىدا نېمە بولغىنى يوق، نائىب بولغىنىچۇ يوق. يوق بولغاندىن كېيىن بۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇ نېمە؟ سەتچۇ ئەمەس. بۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. شۇڭا يا ئۇرۇۋاتامىز زەيدنى ۋە ئۇنىڭ سېنىڭ بۇرادىرىڭدۇر دېسەك، بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. ئەمدى يۇقىرىدىكى ھەل تەزرىبۇ زەيدەن ۋە ئەخۇكە دېگەن گەپ، تەزرىبۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇرۇۋاتامسەن دېگەن گەپنى بىلدۈرىدۇ. ئەخۇكە دېگەن ھالنى بىلدۈرىدۇ. ھەل دېگەن قەد مەنىسى كەلگەندىن كېيىن بۇ ئىستىقبالنى بىلدۈرىدۇ. بۇ نېمە بولدى؟ ئىستىقبالنى بىلدۈرىدۇ. ئىستىقبالنى بىلدۈرگەندىن كېيىن، ئەخۇكە بىلەن بۇ ھالنى بىلدۈردى. ئىككىسى چېتىشىپ، زىتلىشىپ قالدى. ئۇنداق بولغان بۇ نېمە بولغان بولدى؟ دۇرۇس بولمىغان، سەت بولغان بولدى. ما ئەتەزرىبۇ زەيدەن ۋە ئەخۇكىچۇ، ئۇ چاغىمىزدا بۇ ئەنىڭكى مانا ئىستىقبالنى ئايلاندۇرىدۇ، ھېلىقى پېئىل مۇزارىنى يا كەلگەن پېئىلنى ئايلاندۇرىدىغان گەپ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ولإختصاص التصديق بها وتخصيصها المضارع بالاستقبال كان لها مزيد اختصاص بما كونه زمانا أطهر أظهر كالفعل دەيدۇ. ئەمدى تەستىققا خاس بولغانلىق جەھىتىدىن، شۇ تەستىقنى خاس قىلغانلىق جەھىتىدىن شۇ نېمىگە؟ ھەلگە. ھەل نېمە دېدۇق؟ ھەلنىڭ ئۆزى پەقەت تەخسىس نېمە؟ نېمە كېلىدۇ؟ ھەلنىڭكى ئۆزى تەستىق كېلىدۇ. ھەلنىڭكى ئۆزىدە باشقا نەرسە ئىشلەتمەيمىز دېدۇق. دېگەندىن كېيىن ۋە يەنە بىرسى ئاندىن كېيىن يەنە بىر ئىللەت بار. شۇ ھەلنىڭكى ئۆزى مۇزارىنى ئىستىقبالغا ئايلاندۇرۇۋېتىش خۇسۇسىيىتى بار دېدۇق. چۈنكى نېمىشقا؟ ھەل قەد مەنىسى كېلىدۇ. قەد نېمە كېلىدۇ؟ مۇزارى كىرىپ ئىستىقبالنى بىلدۈرىدۇ دېدۇق. مانا مۇشۇ ئىككى سەۋەبتىن، ئىككى سەۋەبنىڭكى جەھىتىدىن بولدى شۇ ھەل ئۈچۈن مانا ئالاھىدە بىر ئىختىساس بولدى. ئانداق بىر نەرسىكى ئۇنىڭكى زامانىي بولۇش. يەنى نېمە بولماسلىق، ئىسىم بولماي، زامانغا مەنسۇپ بولغان پېئىل بولۇشنىڭكى ئۆزى نېمە بولدى؟ ئالاھىدە ئىختىساس بولۇشنىڭ ئۆزى ئەڭ نېمە بولدى؟ مانا ئەزھەردۇر پېئىل بىلەن. پېئىل بىلەن نېمە ئەزھەر؟ ئىسىمغا قارىغان ۋاقىت ئۆزىدە. ئەمدى ھەلنى نېمە دېدۇق؟ مانا گەپنىڭ ئۆزىدە. بىرسى ھەل دېگەن بۇ تەستىقنى بىلدۈرىدۇ دېدۇق. ئىككىنچىدىن، ھەلنىڭ ئۆزى قەد مەنىسىدىكى مۇزارىنى نېمىگە ئايلاندۇرۇۋاتىدۇ؟ ئىستىقبالغا ئايلاندۇرۇۋاتىدۇ دېدۇق. مانا مۇشۇ ئىككى خىل ئالاھىدىلىك بىلەن، مۇشۇ ئىككى خىل ئالاھىدىلىك بىلەن بۇنىڭكى زامان بولۇشى ياخشى. بۇنىڭ ھەلدىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى زاماننى بىلدۈرىدىغان بىر كەلىمىنىڭ بولۇشى ياخشى. نېمىدۇر ئۇ؟ مانا ئۇنىڭكى پېئىل بولغاندىكىن، بۇنىڭكى، بۇ پېئىلنىڭكى ئۆزى زامان بولۇشى بەك نېمە ئۇ؟ ئاشكارا. چۈنكى ئىسىم نېمە يوق؟ زامان يوق. پېئىلدە نېمە بار؟ زامان بار. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەلنىڭكى كەينىدە كېلىدىغان مانا ئىسىمنىڭكى نېمە؟ كەلىمىنىڭكى ئۆزىنىڭكى پېئىل بولۇشى نېمىكەن؟ ناھايىتى مۇھىمكەن دەيدۇ. ئەمدى شۇ جەھەتتىن، شۇ جەھەتتىن كېيىن ھەلنىڭكى كىرىدىغان، كەينىدە كېلىدىغان يەنە كەلىمىنىڭ ئۆزى پېئىل بولۇش بەك ياخشى، بەك ئاشكارا، بەك مۇھىم. ئەسلى شۇ دېگەنلىك جەھەتتىن بولدى. فەھەل ئەنتۇم شاكىرۇن. ئايا سىلەر شۈكۈر قىلغۇچى بولدۇڭلارمۇ دەپ، ھەلدىن كېيىن ئەنتۇم دېگەن ئىسىمنى كەلتۈرۈپتۇ. مانا بۇ ئەڭ ئۇقتۇرغۇچى بولدى، شۈكۈرنى تەلەپ قىلىشتىن، فەھەل تەشكۇرۇن دېگەن گەپتىن. ئەمدى ئايا سىلەر شۈكۈر قىلغۇچى بولدۇڭ، بىز ئۇيغۇر تىلىمىزنى بىلمەيمىز. ئەمما فەھەل ئەنتۇم تەشكۇرۇن دېمە، ھەلدىن كېيىن ئەنتۇم كەلدى، بۇ ئىسىم. تەشكۇرۇن دېگەن پېئىل. مانىدا فەھەل تەشكۇرۇن دېگەن نېمە؟ زادى ھەلدىن كېيىن پېئىل كەلدى دېگەنتى، ئۇ چاغ پېئىل كەلدى، توغرا. توغرا كەلدى. لېكىن بۇ ھەلدىن كېيىن تەشكۇرۇن دەپ پېئىل كەلمەي، ئۇنىڭ بېشىغا ئەنتۇم كېلىشنىڭكى ئۆزى بۇ كەلمەسلىكى كېرەكتى. لېكىن بۇ گەپنىڭ ئۆزى ئەقىل ھوشى جايىدا بولغان، بالاغەتلىك بولغان بىر ئادەمنىڭ ئاغزىدىن چىقىپتۇ. چىققاندىن كېيىن، يەنى دېمەك، بىر ئىشنىڭ ئۆزى شۇنداق توغرا ماڭغان ۋاقتىدا ئۇ چاتاق يوق. ئەمما بۇ ئىشنى ئىجۇر، بۇ يېرىنى بىلىدىغان ئادەمنى شۇنداق توختىتىپ، بايا بىر ئىش قىلىپ قويسا، جەزمەن مانا ئىشنىڭ ئىچىدە بىر سەۋەب بار دەيدىغان نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر سەۋەبچۇ بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن ھەلنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە تەشكۇرۇن دېگەن گەپنىڭ ئۆزى توغرا بولسىمۇ، لېكىن تەشكۇرۇن دېمەي، ئۇنىڭكى ھەلنىڭكى بېشىغىلا، ئارقىسىغىلا مەن ئىسىمنى ئەكىۋېلىشنىڭ ئۆزى جەزمەن، زادى ئۇ ئادەم بىلىدۇ، ئانى ئەكەلسە. لېكىن ئۇنداق قىلماي، ئۇنى ئىسىم ئەكىۋېلىشتە جەزمەن نېمە بار؟ بۇنىڭ بىر ھېكمەت بار. بىر سەۋەبچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، پەھەل ئەنتۇم تەشكۇرۇن دېگەن گەپنىڭكى ئۆزى، پەھەل تەشكۇرۇن دېگەن قارىغان ۋاقتىمىزدا، بۇنىڭكى شۈكۈرنى بىلدۈرۈش، تەلەپ قىلىش بەك نېمە يۇقىرى دەيمىز دەيدۇ. يەنە پەھەل ئەنتۇم تەشكۇرۇن ۋە پەھەل ئەنتۇم، نېمە؟ تەشكۇرۇندىنمۇ نېمە ئۇ؟ بەك نېمە ئۇ؟ بەك، نېمە؟ بەك ئۇقتۇردى دەيدۇ. ئەمدى پەھەل ئەنتۇم شاكىرۇن، پەھەل ئەنتۇم شاكىرۇن دېگەن گەپ، مانا پەھەل ئەنتۇم شاكىرۇن دېگەن گەپنىڭ ئۆزى، مانا شاكىرۇن ئىسىم، ئەنتۇم ئىسىم. ئۇنداق بولغاندا جۈملە ئىسمى كىرىپتۇ. ئەسلى جۈملە پېئىلى كىرىش كېرەكتى. ياكى پەھەل ئەنتۇم نېمە؟ پەھەل تەشكۇرۇن ياكى پەھەل ئەنتۇم تەشكۇرۇن دەپ ھېچ بولمىغاندا ئانى ئىدىگە كەلدى دەپ مۇنداق بولۇشى كېرەكتى. ئۇنداق بولماي ئانى ھەر ئىككىلىسى پەھەل ئەنتۇم شاكىرۇن دەپ ئىسىم پائىل ھەم ئىسىم ئەكېلىپتۇ. بۇنىڭكى جەزمەن بۇنىڭدا كەلتۈرۈشتە بىر نېمە بار؟ سەۋەبچۇ بار. نېمىشقا؟ چۈنكى بىر نېمەسىنى ئاشكارا قىلىشكە مانا يېڭىدايدۇ ئۇ نەرسە سابىتنىڭكى ئورنىدا. سابىتنىڭكى ئورنىدا. ئەمدى بۇ يەردە، ئايا شۈكۈر قىلىۋاتامسەن دېگەن گەپ، بىز پېئىلنىڭ ئۆزىنى نېمە دەپ ئۇقتۇق؟ پېئىلنىڭكى ئۆزى بىر قىلىقنىڭكى سابىت بولغانلىقىنى، ئەمما يېڭىدىلىپ بولىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ دېدۇق. ئىسىمچۇ؟ ئىسىمنىڭ ئۆزى بىر نەرسە سابىت، بىر نەرسە پەيدا بولغانلىقىنى، ئەمما بۇ پەيدا بولغان نەرسىنىڭ ئۆزى داۋاملىق سابىت بولۇپ، ئۇنى ئاجراپ كەتمەيدۇ دېگەنلىكنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن ئەمدى بۇ ئايەتنىڭكى ئۈچ ئايەت بار بۇ يەردە. پەھەل ئەنتۇم شاكىرۇن. يەنە بىرسى پەھەل تەشكۇرۇن، يەنە پەھەل ئەنتۇم تەشكۇرۇن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۈچىنىڭكى ئوتتۇرىسىدىكى نىسبەتتە شۈكۈرنى بىلدۈرۈشتە پەھەل ئەنتۇم شاكىرۇن دېگەن گەپنىڭكى بىلدۈرۈشى ئۇ يۇقىرى دەيدۇ. ئۇ نېمە ئۇ؟ يۇقىرى. نېمىشقا؟ سابىتى يېڭىدىلىپ تۇرىدىغان، يەنى شۈكۈرنىڭ ئۆزى يېڭىدىلىپ تۇرغاننىڭكى ئاشۇنى ئاشكارا قىلىش سابىتنىڭ ئورنىدا. نېمە دەپ؟ پەھەل ئەنتۇم شاكىرۇن دەپ ئىسىم كەلتۈرۈپ مۇنداق قىلىش، مانا، دالالەت ئۇقتۇرغۇچىراقتۇر، ئەھمىيەت بېرىشنىڭ كاماللىقىنى شۇ شۈكۈرنىڭ نېمىسىگە ھاسىل بولۇشقا. يەنى دېمەك، پەھەل ئەنتۇم شاكىرۇن دېگەن، ئايا سىلەر داۋاملىق شۈكۈر قىلىۋاتامسىلەر؟ داۋاملىق شۈكۈر دېگەن سابىت مۇشتاقچۇ، داۋاملىق سىلەر ئاجراشماي، مۇشتاق ھېچقانداق بىر مىنۇت، بىر سېكۇنت ئۇنداق توختاپ قالماي مۇشتاقچۇ بولامدۇ دېگەن گەپ بولىدۇ. ماچۇ، پەھەل تەشكۇرۇن دېگەن گەپ، ئايا شۈكۈر قىلىۋاتامسىلەر دېگەن گەپ، ئايا شۈكۈر قىلىشنىڭ ئۆزى يېڭىدىلىپ، يېڭىدىلىپ قىلىۋاتامسىلەر؟ يەنى پەيدا قىلىۋاتامسىلەر، پەيدا قىلىش يېڭىدىلىۋاتامدۇ؟ يېڭىدىلىۋاتقانامدۇ دېگەن گەپ، مانا ما نەرسىنىڭ ئۆزى شۇنداق توختاپ، يەنە بىر نەرسە يېڭىدىلغاندىكىن ئارىلىق ۋاقىت ئۆتۈپ قالىدۇ. ئۆتۈپ قالغاندىكىن بۇ ئېتىبار بىلەن، مانا بۇ پېئىلنىڭكى ئىسىم كەلتۈرگەن ۋاقتىمىزدا بۇ شۈكۈرنى تەلەپ قىلىش، ئۇقتۇرۇشنىڭ سەل تۆۋەن بولىدۇ. ئىسىمنىڭ نېمە بولىدۇ؟ ناھايىتى يۇقىرىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى ھەل دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى پېئىلگە كىرىش كېرەكتى. مۇقتىزا زاھىر بۇتى، بۇ كىرمىگەندىن كېيىن ئۇ ھەممە نەرسە بىلىپ تۇرغان زاتنىڭكى ئۆزى بۇ گەپنى دېگەندىن كېيىن جەزمەن بۇ يەردە بىر ھېكمەت بار ئىكەن. ھېكمەت نېمە ئىكەن؟ يەنى ما يەردە تەلەپ قىلغان شۈكۈرنىڭ ئۆزى سابىت، دائىم بولغان بىر شۈكۈرنى تەلەپ قىلىۋېتىپتۇ. مانا ئۈچۈن يېڭىدىن، يەنى بىر ئىككى قاتار، يا بىر سائەت، يا بىر ئىككى كۈن، يا بىر ئاي توختاپ قالغان، يەنە شۈكۈر ئەتسە يەنە بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋەيلا پەھەل ئەنتۇم شاكىرۇن دېگەن، ئەپەئەنتۇم شاكىرۇندىنمۇ مانا شۈكۈرنى تەلەپ قىلىشنى بەك ئۇقتۇردى دەيدۇ. ئەمدى ۋە مىن ئەپەئەنتۇم شاكىرۇن دېگەن گەپ، مانا ئاشۇ نېمىگە ئەتىپەينا، مىن پەھەل تەشكۇرۇن دېگەن يەرگە ئەتىپ بولىدۇ. ئۇنىڭكى ئالدىدىكى ئەدەللۇ ئەلە تەلەبى شۈكرى دېگەن گەپ ۋە مىن ئەپەئەنتۇم شاكىرۇننىڭكى بېشىغا نېمە قىلىدۇ؟ ئۇ كېلىدۇ. يەنە پەھەل ئەنتۇم شاكىرۇن دېگەن گەپ، پەھەل ئەنتۇم دېگەن شۈكۈر. مانا ئەڭ شۈكۈرنى بەك ئۇقتۇرغۇچىدۇر. نېمىنى؟ ئەپەئەنتۇم شاكىرۇن دېدى. نېمىشقا؟ چۈنكى ھەلنىكى ھەم تەستىق، ھەم نېمە ئۈچۈن؟ تەسەۋۋۇر ئۈچۈن كىرىدۇ. ھەر ئىككىلىسى كىرگەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەلنىكى ئىسىمغا ھەم پېئىلغىمۇ كىرىدۇ، ھەم ئىسىم كىرىدىگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئىسىم ھالەتكە نېمە قىپتۇ؟ كىرىپتۇ. نورمالدا شۇ مېڭىپتۇ. ماڭغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىڭدەك نورمال كېتىپ قالغان شاققىدە مۇنداق بىر سەۋەبنىڭ ئۆزى بولغاندىكىن، جەزمەن بىر ھېكمەت بولغاندىكىن، مانا قارىغان ۋاقىتتا ئا نېمە بولىدۇ؟ يۇقىرىچۇ بولىدۇ دەيدۇ. ۋە گەرچەندىكى بولسىمۇ بۇ ئەپەئەنتۇم شاكىرۇن دېگەن ئايەت مانا سۇبۇت ئۈچۈن بولسىمۇ. نېمە ئۈچۈن؟ سۇبۇت يەنى. بولمىسا ھەل ئەنتۇم شاكىرۇن سۇبۇتنى ئۈچۈن ئۇقتۇردۇم. شۇنداق بولسىمۇ، ماۋۇ ئۆز لايىقىدا چىقتى. ئۆز لايىقىدا دېيىلگەن گەپ. پەھەل ئەنتۇم شاكىرۇنچۇ ئۆز لايىقىدا دەۋاتقان ئورنىدا بولماي، باشقا بىر ئورۇندا ئەكەلگەندىن كېيىن، يەنى بۇنىڭكى ئانى ئۇقتۇرۇش ئانى قارىغان ۋاقىتتا يۇقىرىچۇ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ھەل مانا ئۇقتۇرۇپ بىلگۈچىراقتۇر پېئىلنى ھەمزىدىن. مانا ھەل دېگەن پېئىلنى ھەمزىدىن بەك نېمە قىلىدۇ؟ ئۇ ئۇقتۇرىدۇ. چۈنكى نېمە؟ ھەمزىنىڭكى كىرىشى مۇشتەرەك. ھەم ئىسىم، ھەم پېئىلغا. ما ھەلنىڭ كىرىشىچۇ پەقەت پېئىلغا. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە پېئىلغا ھەلنىڭ كىرىشى بەك ئۇقتۇرغاندىن كېيىن، ئۇنىڭ ئۆزىگە ئىسىم كىرمەيدۇ دېگەندىن كېيىن، بۇنى قاراپ ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى مانا ئەڭ كاتتا زاتنىڭكى ئاغزىدىن چىققاندىن كېيىن، يەنى دېمەك، بۇنى جەزمەن بىر ھېكمەت باركەن دېگەننى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ پېئىلنى تەرك ئېتىش شۇ ھەل بىلەن نېمىدۇر؟ ئەڭ ئۇقتۇرغۇچىدۇر شۇ شۈكۈرنى تەلەپ قىلىشقا. شۈكۈرنىڭكى نېمە قىلىشنى، مانا شۈكۈرگە بەك ئەھمىيەت بەردى، بەك كامىل، مۇكەممەل ئەھمىيەت بەردى دېگەننى ئۇقتۇرۇشقا، ھەلنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنى بەكچۇ ئۇقتۇرىدۇ دەيدۇ ئەمدى. شۇ جەھەتتىن، شۇ جەھەتتىن دېگەن گەپ، يەنى ھەل ھەمزىگە قارىغان ۋاقتىمىزدا پېئىلنى بەك نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ دېگەنلىك جەھەتتىن چىرايلىق بولمايدۇ. ھەل زەيدۇن مۇنتەلىقۇن. ئەرەب تىلىدا بۇ چىرايلىق ئەمەس. ئەمما بىز دەۋەرىمىز، ھەل زەيدۇن دەپ كېلىۋەرسە ئوقۇيۋېرىمىز ئەمدى. ئەمما ئەرەبلەرنىڭ ئۆزى بالاغەتلىك، پاساھەتلىك ئادەملەرنىڭ ئۆزى بۇنى بىلىدۇ. لېكىن چىرايلىق بولىدۇ نېمىدىن؟ بەلىغ ئادەمدىن. بالاغەتلىك، ئەدەبىيات، مۇشۇنداق يازغۇچى، گەپدان، مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى ھەل زەيدۇن مۇنتەلىقۇن دېسە، ئاندىكى بۇ ئادەمنىڭ ئاغزىدىن چىققان بولسا، بۇ چىرايلىق بولىدۇ. ئەمما نورمال ئادەتتىكى ئادەمنىڭ ئۆزى چىقىپ قالسا سەت بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ جۈملە، جۈملە ئىسمى. ئەسلى ھەلنىڭكى ئۆزى بۇ بىلمەيدۇ ئۇ ئادەم. بۇ ئەسلى پېئىلغا كىرىش كېرەكمىتى، تەستىق ئۈچۈن ئەمەسمىتى، تەستىقمۇ ئەمەسمۇ، بۇنى بىلمەيدۇ. بىلمەي ئاغزىغا كەلگەننى دەيدىغان گەپ. دېگەندىكى ئۇ يەردە ھېكمەتنى ئېتىراپ، ئۇنى كۆڭلىمۇ كەچمەيدۇ. ما بەلىغ ئادەمچۇ؟ ھە، ئەسلىدە ھەلنىڭكى ئۆزى پېئىلغا كىرتتى. نېمە، پېئىلغا كىرىش كېرەكتى. ئەمما ما يەردە مەن پېئىلغا كىرمەي، ئىسىمنى كەلتۈرىمەن. ئىسىم كەلتۈرۈش جەزمەن بۇ يەردە نېمە بار؟ بىر سەۋەب بار. ئۇ سەۋەب قاۋۇ؟ ئاشۇ ئادەمنىڭكى راۋان بولۇپ كېتىشىنىڭ ئۆزى جەزمەن راستمۇ؟ راست ئەمەسمۇ؟ نە، سابىت بولغانمۇ؟ دېگەنلىكىنى تېخىمۇ ئۇقتۇردى ما گەپنىڭ ئۆزى. مەسىلەن، ھەل يەنتەلىقۇ زەيدۇن دېسەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، زەيدنىڭ ئۆزى راۋان بولۇۋاتامدۇ دېسەم، مەن بىر ئىككى كۈن يا بىر ئىككى سائەت تۇرۇپ، ئۇندىن كېيىن مېڭىۋاتامدۇ دېگەن گەپ بولىدۇ. مەن ئۇنىچۇ ئىرادە قىلمايمەن. ئۇنىچۇ ئىرادە قىلمايمەن. داۋاملىق مېڭىۋاتامدۇ دېگەن ئىرادە قىلىمەن دەپ شۇ جۈملە ئىسمى كەلتۈردۈم دەيدىغان گەپ. ئاممىۋى بولغان ئادەمچۇ بۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن ئاغزىغا كەلگەننى دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن بۇ گەپ نېمە قىلدى ھازىر؟ بۇ يەردە ھەل ۋە ھەمزىنىڭكى ئوتتۇرىسىدىكى، مانا قەيەردە ئىشلىتىمىز، قانداق بولىدۇ؟ مانا بۇ ئىش نېمە قىلدى؟ بۇ يەردە بىر ھەققۇرچۇ تۈگىدى. ئەمدى يەنە بىر مەزمۇنغا كەلدۇق. وهي قسمان بسيطة وهي التي يطلب بها وجود الشيء دەيدۇ. مانا بۇ ھەل ئىككى قىسىمدۇر. ئانا ئاشتا ئىشلىتىمىز. ئەمدى شۇنداق بولۇپ تۇرۇپ، بۇ ئىككى خىل بۆلۈنىدۇ. بىرسى بەسىت. بەسىت دېگەن ئاددىي دېگەن گەپ. بۇ بەسىت بولغان ھەل، ئاندا بىر ھەلدۇركى، بۇنىڭ بىلەن بىر شەيئىنىڭكى بارلىقىنى تەلەپ قىلىنىدۇ، سوئال قىلىپ. يەنى، ما شەي بارمۇ يوقمۇ دەپ سورىلىدۇ. مەسىلەن، سېنىڭكى سۆزۈڭ ئوخشىغانكى، هل الحركة موجودة؟ ھەرىكەت بار نەرسىمۇ، يوق نەرسىمۇ؟ دېگەنچۇ گەپ بولىدۇ. مەۋجۇت دېگەن گەپ. چۈنكى ھەرىكەت دېگەن بىر ماددىنىڭكى ماجماجدا قانۇن ئۇقىمىز. ئەمما بۇ ھەرىكەت بولۇشى. بۇ نەرسە بارمۇ يوقمۇ دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن ھەلنىڭكى ئۆزى ما يەردە بەسىت بولۇپ، پەقەت شۇ بىر نەرسىنىڭ بارمۇ ياكى يوقمۇ دېگەننى ئۇقتۇرغانچۇ بولدى. ئىككىنچىسى مۇرەككەپتۇر. مانا مۇرەككەپ ھەل دەپ ئاتىلىدۇ. مانا بۇ ئانداق بىر ھەلدۇركى، تەلەپ قىلىنىدۇ بۇ ھەل بىلەن بىر شەيئىنىڭكى يەنە بىر شەيئىگە مەۋجۇت بولۇشىنى. يەنى خەبەرنىڭكى مۇبتىدانىڭ ئۈستىگە بولدىمۇ، بولمىدىمۇ دېگەنلىكنىڭ ئۈستىدىن نېمە قىلىدىغان گەپ، ئۇنى سورايدىغان گەپ. يۇقىرىقىچۇ، شۇ نەرسىنىڭ ئۆزى بارمۇ؟ مانىدىچۇ، ما نەرسىنىڭ ئۆزى بولۇپ بولغاندىكىن مانا نەرسە چۈشتىمۇ، چۈشمىدىمۇ دەپ. مەسىلەن، نېمىدە؟ بىزنىڭ سۆزىمىز شۇڭكى، ھەل ھەرىكەتۇ دائىمەتۇن. ھەرىكەت داۋاملىقمىدۇ دەپ سوراپتۇ. چۈنكى دائىم دېگەن گەپنىڭ ئۆزى ھەرىكەت دېگەن گەپنىڭ ئۈستىگە بارمۇ يوقمۇ؟ ئۇ نېمە بولدى بۇ؟ بۇ گەپنىڭ ئۆزى ھەرىكەتنىڭ ئۆزى سوراپ بولۇپ مەۋجۇت بولۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ما كېلىدىغان گەپ. ھەرىكەت بار دېگەندىن كېيىن، ھە، بۇ ھەرىكەت داۋاملىشامدۇ دەپ مۇنداق كېلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئاشتاق سورىغان بولساق، بۇ ھەلنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەنمىز؟ ئۆزىنى مۇرەككەپ شۇ دەيدىكەنمىز. دەيدۇ ئەمدى. مانا مۇرەككەپ. چۈنكى مۇرەككەپ بولۇشى بۇ يەردە ھەلىل ھەرىكەتۇ دائىمەتۇن دېگەندىكىن، ھەرىكەت دائىمدۇر دېگەنكى بۇ گەپنىڭ ئىچىدىن بىرىنچى سوئال چىقىدۇ. بىرىنچى سوئال چىقىپ، ئۇ چاغدا ما نەرسە بارمىدۇ، يوقمىدۇ دەپ ئۇنى دېمەي تۇرۇپ، ھېچقانداق بىر ئادەم بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇنىڭكى داۋامىنى سورىمايدۇ. بۇ نەرسە بولسا، بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ نەرسىگە ما نەرسە بولامدۇ، داۋاملىق بولمامدۇ دەپ سورايدىغان گەپ. بۇ سوئالنىڭ بىرىنچىسى ئا كەلدى، ئىككىنچىسى ما كەلدىغان گەپ. شۇ ئېتىباردىن بۇ سوئالنىڭكى ئۆزىنى مۇرەككەپ، يەنى قوشۇلغان، ئا نەرسە، يەنى لەپزىي دېمىسىمۇ زىمنەن دېيىلدى دېگەن ئېتىبار بىلەن بۇ سوئال قوشماق سوئال دېگەن جەھەتتە مۇنداقچۇ دېيىلىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ ھەل ھەمزە دېگەن گەپنىڭ ئۈستىدىكى گەپ ھازىر مۇشۇ يەرگىچە نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. ئەمدى تۈگەپ قالغانلىرى. قالغانلىرى قاۋۇ، ئاشۇ 11نىڭكى توققۇزى. ئىككىنى نېمە قىلدۇق ھازىر؟ تۈگەتتۇق ئاراندا. مانا ئىنشا ئۈچۈن بولغان ھەرپلەرنىڭكى بىر قانچىسى بولىدۇ دېگەنتۇق. مانا بىر قانچە نېمە بولىدۇ دەپ. شۇنىڭ ئىچىدە 11نىمۇ نېمە قىلغانتى ئايەردە دېگەنتى. نېمە قىلغانتى بۇنى؟ ئۇ گەپنىچۇ دېگەنتى ئەنە. ھە، شۇ ئىستىپھام ئۈچۈن قويۇلغان نېمە؟ لەپزىيلەر دەپ 11نى سانىغان. 11نى ساناپ، ئۇنىڭكى بىرىنچىسى نېمىتى؟ مانا بۇ ھەمزىتى، ئۇنىڭدىن كېيىن ھەلتى. ھازىر ئەمدى بۇنىڭكى قېلىپ قالغىنى بار، ئەمدى توققۇز دانە دەيلى، ما يەردىكى نېمىگە سىزسەن. قالغانلىرى تەسەۋۋۇرنى تەلەپ قىلىش ئۈچۈن پەقەت. بۇ يەردە نېمە ئۈچۈن ئەمەس؟ تەستىقچۇ ئۈچۈن ئەمەس. بۇنىڭ ئۈچۈنچۇ كېلىدۇ دەيدۇ. مانا ئاشۇ ھەممىسى شۇ تۈگىدى، بۇ گەپ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ھەممە تەسەۋۋۇر ئۈچۈن كەلدى، تەستىق ئۈچۈن كەلمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دېيىلدى دەيدۇ ئەمدى. ما يەردە باشقا بىر ئالىملار بار، شۇ ئالىملار دەپتىكى، ھەر بىرىنى قىلىپ قالغىنىنىڭمۇ، ھەر بىرسىنى بالا ئىشلىتىمىز، ئانا ئاياغ ئىشلىتىمىز دەپتۇ. بۇ ئۇنىڭكىچە دېگەن گېپى. شۇ بىر كاتتا بىر ئالىم بولغان بۇ گەپنى ما يەرگە نېمە قىلىپ قويدۇم، كەلتۈرۈپ قويدۇم دېگەن. ئانداق بولغاندىكىن دېيىلدى. پەس تەلەپ قىلىنىدۇ ما بىلەن ئىسىمنىڭكى شەرھىسىنى. يەنى ما كەلگەن، مادىمكى شۇ، نېمىكى، ئىستىپھام ھەرپىنىڭ قاتارىدا يا، قاتاردا بولغاندىن كېيىن ما دېگەن ئىسىمنى ئەكەلسەك، ئۇ چاغدا شۇ مادىن كەلگەن ئىسىمنىڭكى مەنىسى نېمە؟ شۇنى نېمە قىلىش ئۈچۈن كېلىدۇ؟ سوراش ئۈچۈن كېلىدۇ دېيىلىپتۇ. مەسىلەن، بىزنىڭ سۆزىمىز ئوخشىغان مەل ئەنقاۋ. ئەنقا دېگەن نېمە؟ دېگەنچۇ گەپ. بۇ يەردە ئەنقا دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبلەردە ئەنقا دېگەن بىر ئىسىم بار، ئەمما جىسمى يوق. مۇشۇنداق بىر ھايۋان بار، ئۇچارلىق. بۇ نېمە دەيدۇ ئەرەبلەر؟ ئەنقا دەيدۇ. شۇڭا بۇ ئەنقا دېگەن گەپنىڭ ئۆزى ئەمەلىيەتتە بولمىغاندىن كېيىن، ئەمەلىيەتتە بولغان بولسا، مەسىلەن، كالا، قوي، كالا، ئەسەد، بەقەر يا غەنەم دېگەن، ھە، مانا نەرسە بىلىتتۇق. بۇ ئەنقا دېگەن گەپنىڭ ئەمەلىيەتتە يوق. يوق بولغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئەنقا دېگەن نېمە ئىسىم بۇ؟ دېگەن گەپ بولدى. بۇ يەردە ئەنقانىڭكى ماھىيىتى يا نېمە ئەمەس، ئىسمىدىن سورىغان بولدى دەيدۇ. ياكى سورىلىدۇ ما بىلەن، نېمە بىلەن؟ بىر مۇسەممانىڭكى ماھىيىتىنى. يەنى ئاتالغان نەرسىنىڭكى ئۆزى نېمىنى، ماھىيىتى نېمە، بۇنىڭكى ھەقىقىتى نېمە دەپ نېمە قىلىدۇ بۇ يەردە؟ يەنى چۈشىنىدۇ، بۇنىڭدىن سورىلىدۇ دەيدۇ. بىزنىڭ سۆزىمىزگە ئوخشىغان مەل ھەرىكەت. ھەرىكەت دېگەن نېمە؟ دېگەن گەپ بولىدۇ، يەنى ھەرىكەتنىڭكى ماھىيىتى، ھەقىقىتى نېمە دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋە يەنە دەيدۇ مۇسەننىپ. ئانداق بولغاندىكىن، ما ئادەمنىڭ دېگەن گەپكە ئاساسەن، مانىڭكى ئۆزىنى ئىككى خىل نەرسە سورايدىكەنمىز. بىرسى، مۇسەننىپنىڭ نېمىسى تەسەۋۋۇرنى سورىدۇق، تۈگىدى. ما دېيىلگەن، قىيلە دېگەن ئادەمنىڭ گېپىگە ئاساسەن، بىرسى ئىسىمنى شەرھلەپ بېرىش. ما ئىسىم نېمە دېگەن گەپ ئىسىم؟ يەنە بىرسى شۇ دېيىلگەن نەرسىنىڭكى ھەقىقىتىنى سوراش. بۇ بولغان بولدى. ئانداق بولغاندىكىن دەيدۇ مۇسەننىپ، ۋە ۋەقە بولىدۇ ھەل بەسىتە. بىرىنچى قېتىم سورايدىغان نېمە؟ سوئال. يەنى نېمە ئۇ؟ مەۋجۇتمۇ، ئەمەسمۇ دېگەن بۇ ھەل بەسىتىنىڭ ئۆزى تەرتىپتە مۇنداق سوراپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئىككىسىنىڭ ئورنىدا بولىدۇ. قايسى ئىككىسىنىڭ ئورنىدا؟ مانا ئاشۇ مانىڭكى مۇسەممانى شەرھلەپ بېرىش ۋە مۇسەممانىڭكى ماھىيىتىنىڭكى ئۆزىنىچۇ ئاشكارىلاپ بېرىش ئوتتۇرىغا كېلىدۇ. قانداق كېلىدۇ مەسىلەن؟ بېشىدا نېمە دەپ سورايدىكەنمىز؟ بېشىنىڭكى ئۆزىدە مەل ئەنقاۋ دەپ سورايدىكەنمىز. ئەنقا دېگەن نېمە ئۇ دېگەندىكىن، ھە، ما دېگەن بۇنداق ئۈستى جىسمى بار، مانداق بىر ھايۋان دېگەندىكىن، ئۇنىڭدىكىن نېمە دەپ سورايدىكەنمىز؟ بۇ بارمۇ يوقمۇ؟ مانا بەسىت شۇ. ھەل ھۇ، ھەل ھىيە مەۋجۇدەتۇن. بەسىت دېگەن شۇ. بۇ مەۋجۇتمۇ ئەمەسمۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن نېمە دەپ سورايمىز؟ ماھىيىتى نېمە؟ ئۇنىڭ ھەقىقىتى نېمە دەپ مۇشتاق تەرتىپ بويىچە مۇشتاقچۇ كېلىدۇ دەيدۇ. ۋە بىمەن. ئەمدى يەنە بىر ئىستىپھامنىڭ بىر نېمىسى بار، بىر ھەرپى بار، ئىسمى بار. ئۇ نېمە كەلدۇق ئەمدى؟ ئۈچ تۈگىدى، ھازىر تۆتىنچى كەلدۇق. تۆتىنچىسى يەنە ۋە سورىلىدۇ مەن بىلەن. مانا، يۇتلەبۇ بىما دېگەندىكى بىماغا نېمە؟ ئەتپى. يەنى تەلەپ قىلىنىدۇ ما بىلەن. ما دېگەن ئاشۇ ئىستىپھامنىڭكى ئىسمى بىلەن ئانداق بىر ئارىزىي بىر نەرسە بىلەنكى مۇشەخخىس، مانا ئۇ نېمە قىلغۇچى ئىدى؟ ئاشكار بولغۇچى ئىدى. مانا مۇشەخخىس بولغان بىر ئارىزدىن، ئارىزدىن سورىلىدىكەن، ئىلىم ئىگىسى ئۈچۈن بولغان. ئۇ مۇشەخخىس نېمە؟ يەنى كۆرۈنۈپ تۇرغان بىزگە شەخس دېگەن گەپ، يەنى شەخس كۆرۈندى دېگەن گەپ، زاھىردا مۇنداق كۆرۈندى دېگەن گەپ. يەنى بىر ئارىز، يەنى بۇ نېمە ئۇ؟ يەنى نېمە ئەمەس ئۇ؟ بىر ماھىيەت نەرسىچۇ ئەمەس، يەنى جىسىمدەك. بۇ ئارىزى بىر نەرسىنى سورايمىزكى، كېيىن پەيدا بولىدىغان، كۆزىمىز كۆرۈنۈپ تۇرغان، ئەمما ئىلىمنىڭ ئەكسى بولغان. يەنى ئەقىل ئىگىلىرى بولغان مۇشۇنداق بىر ئارىز بىر شەخسنىڭ ئۆزىدىن نېمە قىلىمىز بۇنىڭدىن؟ ما بار مەن بىلەن سورايمىز. مەن دېگەن نېمە؟ كىم ئۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ، يەنى كىم ئۇ دېگەن قايسى ئادەم، ئۇ ئادەممۇ، بۇ ئادەممۇ، ئۇنىڭغا كىم ئۇ دەپ ئاشۇ نېمە دېسەم، ئەقىل ئىگىلىرى. يەنى ئىلىم بىلەلەيدىغان ئادەمكى ئەقىل ئىگىلىرى. مەسىلەن، ئېشەكتىن مەن دەپ سورىمايدۇ ھېچقانداق. كىم بۇ دېمەيدۇ. ئۆيدىنچۇ كىم دېمەيدۇ. مەسىلەن، بىزنىڭ سۆزىمىزگە ئوخشىغانكى، مەن پىددار. ھويلىدا كىم بار؟ دېگەندىكىن نېمە دەيمىز ئۇنىڭ جاۋابىدا؟ زەيد بار ياكى ئايشە بار يا پالان بار دەيمىز. ۋە دېدى ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھ. يەنە مۇنداق دەپتۇ ئەمدى. سورىلىدۇ ما بىلەن جىنسىدىن. ئەمدى ئادەم تەسەۋۋۇردىن سورايمىز دېگەن، ئۇنىڭدىكى بىر ئادەم قوپۇپ، قىيلە دەپ ئۇ يەردە مانىڭ ئۆزى ئىككى خىل نەرسە سورايمىز دېدى. ئىمام سەككاكى قوپۇپ ئەمدى، ئىمام سەككاكى دېدىكى، ما بىلەن سورىلىدۇ جىنسىدىن. يەنى ئىسىم جىنسىدىن. يەنى مادىن كېيىن كەلگەن ئىسىم نېمە؟ جىنس كېلىدۇ. جىنس كەلگەندىن بۇنى سورايمىز. مەسىلەن، ما ئىندەك. سېنىڭ قېشىڭدا نېمە بار دېگەن نېمە دېگەن گەپ؟ نېمە بار دېگەن گەپ؟ ئەييۇ ئەجناس ئەشيا ئىندەك. سېنىڭ قېشىڭدا قايسى نەرسىنىڭ جىنسى بار؟ ياكى ھايۋاننىڭمۇ، ياكى تاشنىڭمۇ، ياكى ئۇچارلىقمۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. بۇنىڭ جاۋابى نېمە بولىدۇ ئاندىن؟ جىنس بولغاندىن كېيىن كىتاب بولىدۇ، نان بولىدۇ، قوغۇن بولىدۇ، شەكەر بولىدۇ دېگەندەك مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ياكى ما بىلەن ۋەسىپتىن سورىلىدۇ. دەيسەنكى نېمە دەپ؟ ما زەيدۇن. زەيد نېمە بوپتۇ؟ زەيد نېمە ئىكەن دەيمىز. زەيد نېمە ئىكەن دېگەن ئۇ زەيدكە ئارىز بولغان بىر سۈپەت بار. ئاغرىقمىكەن، ساقمىكەن، توكۇكىمىكەن، مانداقكەن دەپ. ئۇ چاغدا بۇنىڭكى جاۋابى نېمە بولىدۇ؟ كەرىم بولىدۇ. زەيد نېمە ئىكەن دېسە نېمە دەيمىز؟ ۋاي زەيد ئېسىل ئادەمكەن، ياخشى ئادەمكەن دەيمىز. بۇنىڭ ئوخشاش بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى مەن بىلەن دەيدۇ ئىمام سەككاكى، سورىلىدۇ نېمىدىن؟ جىنسىدىنكى ئۇ نېمىدىن؟ ئىلىم ئىگىلىرىدىن ئىدى. يەنى ئەقىل ئىگىلىرىدىن بولغان جىنسىدىن سورايمىز. ئەقىل ئىگىلىرى. مەسىلەن، دەيسەن، مەن جىبرىئىل. جىبرىئىل كىم؟ مەن جىبرىئىلنىڭ ئۆزى بىر جىنس. چۈنكى بۇ پېرىشتەنىڭ ئىچىدىن چىققان بىر پېرىشتە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەقىل ئىگىلىرى، يەنى ئىلىمچۇ بىلىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن جىبرىئىل كىم دېگەن نېمە گەپ؟ مەن جىبرىئىل دېگەن نېمە دېگەن گەپ؟ جىبرىئىل دېگەن كىم دېگەندىكىن، يەنى دېمەكچى بولغىنى، ئايا بۇ ئىنسانمۇ يا پېرىشتەمۇ يا جىنمۇ؟ بۇ جىننىسىنى ئۆزى دەپ بېرىڭ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. لېكىن ئىمام سەككاكىنىڭ ما گېپىنىڭ ئۆزىدە نېمە بار؟ نەزەرچۇ بار. دېگەندە توغرىچۇ، نېمە ئەمەس بۇ؟ گەپچۇ ئەمەس. دەپ مۇسەننىپچۇ شۇنداق دەيدۇ. يەنى مەننىڭ ئۆزى، مەننىڭ ئۆزى جىنسىنى سورايمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەلەك ياكى نېمە دەپ جاۋاب بېرىمىز دېگەن گەپنىڭ ئۆزىگە بۇنىڭغا نېمە قىلمايمىز، ئۇنىڭغا ئۇنىمايمىز. بەلكى ئۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ بەلكى ئۇنىڭ بىلەن، ۋاي، جىبرىل دېگەن كىم دېسە، مەلەكتۇر دەپ جاۋاب بەرگەندىن كۆرە، ئۇنداق جاۋاب بەرمەي، نېمە دەيمىز؟ ئاللا تائالا مۇشۇ ئاسمان زېمىندىن، مانا ئاللا تائالانىڭكى، مانا نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئاللا تائالادىن يارىتىلغان بىر پېرىشتە بولۇپ، ئاللا تائالانىڭكى ۋەھىينى پەيغەمبەرلەرگە ئەۋەتىدىغان بىر پېرىشتە دېسەك نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ دۇرۇسچۇ بولىدۇ ئەمەسمۇ؟ بۇ جىنسنى بەرسەكمۇچۇ بولىدۇ دېسەكچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، مانا بۇ پەقەت نېمىگە ئاڭلىتىلغان گەپ؟ بۇ ئاڭلاشقا. جىبرىئىل دېگەن گەپ بىز كۆرمىگەندىن كېيىن، ئاشۇ خەۋەر، قۇرئان، ھەدىستىكى ئاڭلاشقا قارىتىلغان گەپ. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى، مەن ئۆزى جىنس بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئىمام ساككايىنىڭ دېگەندەك توغرىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.